جلال الدین خوارزم شاہ اسکا، دا مسلمان حکمران آتن دعائی ہلکک، مسلمان حکمران آتن طلب کرے کہ کنا مدد کبو، خلافت آن دا خواست کرے کہ کنا مدد کبو، دا خاطران کہ ای تینا خاطران جنگ کننگ ٹفٹک، ای صرف خوارزم شاہی سلطنت نا خاطران جنگ کننگ ٹفٹک، ای بغداد نا خاطران جنگ کننگ ٹی اٹک، ای مکہ اور مدینہ نا خاطران جنگ کننگ ٹی اٹک، لیکن ہرا وخت کہ اونا مدد مسلمان آتا نیمہ غان متو، ہرا وخت چنگیز خان پیش تما مسلمان آتے تاتار کننگ ٹی اسکہ، ہندا موقع غے جلال الدین خوارزم شاہ ءِ اسہ بندغ اس پارے کہ سلطان، اگر ننے عزت ٹی زندہ رہینگ نا دنیا حق تفکک تو نن دا ہیت ءِ صاف پانہ کہ نن عزت ٹی کہینگ خوانہ۔ جلال الدین خوارزم شاہ، شیر خوارزم شاہ تاریخی جملہ اس ادا کرینے ہنداڑے، پاننگ ٹی ءِ کہ اگر ای تینا عزت نا زندگی نا خاطران مسلم امہ غان اسہ خواست اس کیوہ تو دا مسلم امہ کنا مدد کتو تو عزت نا موت ءِ ترجیح ایتیوہ۔ اینو غزہ نا مسلمان، اینو اسماعیل ہنیہ، اینو خالد مشعل، اینو ظہیر ناجی نے و کنے غان مدد خواہنگ ٹی ءُ، صرف غزہ نا خاطران مدد خواہنگ ٹفسک۔ دنیا دا ہیت ءِ پہہ مننگ ٹی ءِ۔ اگر نن مسجد اقصی نا زیغہ سمجھوتہ کرینک، اللہ نا قسم مکہ ننے غان کائکک، واللہ مدینہ ننے غان کائکک۔ ننے جوان معلوم مرے کہ یہودیک دا فیصلہ کرینو کہ مدینہ ہم ننا ءِ، خیبر ہم ننا ءِ، اور یہود و ہنود باقاعدہ اتحاد کرینو۔ بھارت نا تٹی بھارتیہ جنتا پارٹی نا اوما بھارتی باقاعدہ اعلان کرینے کہ مکہ ننا ءِ، مکہ نا کعبہ نا تٹی ننا بت آک موجود مسنو۔ اگر نن قبلہ اول نا زیغہ سمجھوتہ کرین، واللہ نہ مکہ سلیک ننکہ، نہ مدینہ سلیکک۔ دانا زیغہ جان نا حوالہ ٹی سمجھوتہ مننگ کپکک۔ دا ننا ایمان نا حصہ ءِ، قبلہ اول ننا ءِ، القدس لنا، القدس لنا، القدس لنا، قبلہ اول ننا ءِ، قبلہ اول نا حوالہ ٹی ہچو سمجھوتہ اس افک۔ نن دنیا ءِ دا پیغام تننگ خوانہ کہ پیمانہ آتے تینا سیدھا کرک، نی فلسطین نا حوالہ ٹی جتاؤ پیمانہ سے ایتسہ، کشمیر نا حوالہ ٹی نا جتاؤ پیمانہ سے، اور ہرا وخت کہ جنوبی سوڈان ٹی عیسائی ریاست آک قائم مریرہ، اقوام متحدہ نا زبان نا زیغہ تالاک لگرہ، ہرافتے کہ مشرقی تیمور تشکیل تننگک، اوڑے ہم اقوام متحدہ نا زیغہ تالہ لگنگ ٹی ءِ۔ غزہ نا ہمو مجاہد آتے نن سلام پیش کینہ۔ اللہ نا قسم ءِ، اینو ہم بدر نا ہمو مرحلہ ءِ ننا مون ءِ ایسرو۔ اینو ہم او دا پاننگ ٹی ءُ، فضائے بدر پیدا کر، فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے، قطار اندر قطار اب بھی۔ اگر بدر ٹی فرشتہ آک بسرہ، اینو دافتا مدد نا خاطران فائر بلیڈر آک بننگ ٹی ءُ۔ اینو غزہ نا ہندا 5000 مجاہد دنیا نا طاقتور ترین انگا فوج ءِ دا شان تسرہ کہ نا ٹیکنالوجی ختم مننگ ٹی ءِ، نا ٹیکنالوجی زوال نا شکار ءِ۔ دنیا تجربہ کرے، افغانستان نا زیغہ تینا خطرناک انگا ٹیکنالوجی تے استعمال کرے۔ 20 سال دنیا نا تاریخی انگا مظالم افغان نا مظلوم قوم نا زیغہ شولنگار، لیکن ہرا وخت کہ ایمانی غیرت بڑزا مسک، اللہ رب العالمین نا وعدہ ءِ، كتب الله أنا لأغلبن أنا ورسلي، ای فیصلہ کرینٹ، اللہ پاننگ ٹی ای فیصلہ کرینٹ کہ ایمان والاک غالب مریرہ۔ افغانستان ٹی مجاہدین آک شان تسر، خراسان نا دا انقلاب، افغانستان نا دا انقلاب، انشاءاللہ فلسطین نا انقلاب نا پیش خیمہ ءِ، انشاءاللہ کشمیر نا انقلاب نا پیش خیمہ ءِ۔ دا اسہ دروازہ سے ننکہ، انشاءاللہ تعالی وخت اس بروئے، قبلہ اول آزاد مروئے۔ نن صرف معلومات نا حساب ٹی پاننگ ٹی افنک، قرآن نا صریح نصوص آتا بنیاد ٹی دا ہیت ءِ پاننگ ٹی اُن۔ ننے اللہ نا دا قانون نا زیغہ، ننے اللہ نا دا قانون نا زیغہ دے نا ٹک آن زیادہ یقین ءِ کہ انشاءاللہ او دے بروئے کہ قبلہ اول آزاد مروئے، او دے بروئے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا نسل آن اسہ عمر اس پین پیدا مروئے، او دے بروئے کہ حضرت صلاح الدین ایوبی نا نسل آن اسہ پین ایوبی اس پیدا مروئے۔ اینو حماس ثابت کرینے دنیا نا زیغہ کہ امت مسلمہ نا لمہ آک بانجھ افسک، اینو ہم صلاح الدین ایوبی پیدا کننگ کیرہ، اینو ہم جلال الدین خوارزمی پیدا کننگ کیرہ، اینو ہم عمر رضی اللہ تعالیٰ عنہ نا وڑو اسہ جلیل القدر مجاہد اس پیدا کننگ کیرہ۔ اینو دنیا ءِ دا ثابت کننگ ٹی ءُ کہ نن حضرت حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نا وڑ ٹکر ٹکر مننگ کینہ، نن زیاد ابن سکن رضی اللہ تعالیٰ عنہ نا وڑ تینا جان ءِ تینا جان ءِ اللہ نا حوالہ کننگ کینہ یا خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ وڑ ننے فتح نصیب مریک۔ کنا نوشکے نا غیور انگا مسلمان آک، دا ننا صدا سے، دا ننا اسہ فریاد اسے، نن نما مون ءِ تخنگ ٹی ان تا اسہ خواست اس کینہ۔ حضرت قائد ملت اسلامیہ یات تخبو، مشرق ءِ ہربو ہم، مغرب ءِ ہم ہربو، شمال ءِ ہم ہربو، جنوب ءِ ہم ہربو، فلسطین نا مجاہد آتون اسہ صدا اس اسہ وڑ لگنگ ٹی ءِ، نہ اسہ حکمران اس اوفتون ساتھ تننگ ٹی ءِ، نہ اسہ وزیر اس اوفتون ساتھ تننگ ٹی ءِ۔ اگر ساتھ تننگ ٹی ءِ تو قائد جمعیت مولانا فضل الرحمان صاحب ساتھ تننگ ٹی ءِ۔